تمام عزت مندو حالات دا سيدي مسائل دا سيدي نن زمام پدي علاقه پدي کلی پدي وطن کی گردم نا گردم کم سڑی تا جگوره پریشانی دا ٹینشن دے خفگان دے ہر سڑی پریشان دے داغی لوی وجہ زما عزت مندو غدا دا چمونگا قران حدیث تا اہمیت نشتا لس روپے مان پدي لار کے پریوتی زلس رو دے پس پدي لار زما غزی تا گورم کی دیش زما لس روپے پرتی وی حکم مان دا اللہ حکم مات شو مان زما دے پیغمبر طریقہ ماتی گی زما حضرت پہ دل نہ راضی مسلمان سنگے ما نو ٹینشن او خفگان دے خاص کر زما عزت مندو دی موجودہ دور کی دا گرانے او دا غریبے انتہائی زیاد پریشانی دا ہر سڑی تقریبا پریشان دی یو وظیفہ دان سرے کے کدا چا مالی مشکلاتی سر زما ز پخپل دی وقت کی لکا دا قرض پا لحاظ بانے ضرورتو نا شتا دیو الحمدللہ لکا مستی نشتا یو مستی وی او یو ضرورت وی نو ضرورت دا بارا قرض اغشتل دا سنت طریقہ دا نبی علیہ السلام فرمائی او سڑی چالا قرض ورکلی او اغل ٹیم ورکا او اغسر اغل ٹیم تا اونشوی دور تا محلت ورکا روزانہ دا دغم را پیسو دا خرچکول سواب در پا عمل نامہ کی لیکل کی نو دا قرض پار دا وظیفہ زان سرکے چکم انسان قرضداری زخو الحمدللہ کم تاسو ہم جاری ساتھ ہے ماس خوطان منظر نرستو یول ازل درود ہوئے منظر والا درود پٹول درودن کی بہتر دے یول ازل درود ہوئے او دے درود متعلق دا تخبر کم شاہ انور شاہ کشمیری رحمت اللہ علیہ فرمائی وی ہم نے جو پایا جب پایا درود سے پایا وی مونگ چه سم انتی دی او کل رات سم ملو شوی دی دا دا درود پا برکت ملو شوی دی درود پر خودل دا دا حسرت او دا نقصان سبب دی نو یو لزل با درود وی او بیا 500 زل یا مغنی ٹکے وی یا مغنی یا مغنی یا مغنی یا مغنی 500 زل یا مغنی وی او چه چا قرآن ویلی نو یو لزل سور مزمل وی سور مزمل چه کم دی دا دیر مبارک صورت تے دا عملیات پا دنیا کے تا دی سا عجیبہ فضائل دی دا سور مزمل نو یول ازل درودا او 500 زل یا مغنی وائیں اور یول ازل سور مزمل او بیا یول ازل درودا اول اخر کی یول ازل درود وائیں او منس کی یا مغنی 500 سور مزمل 11 مرتبہ اللہ جل شانہو با دا غیب ہونا اسباب برابر کی اللہ دا اسباب محتاج نہ دے اللہ مسبب الاسباب دے پا اسباب نظر مکوے پا مسبب الاسباب بند نظر کر